हज़रत क़ारी सरफराज साहब तशरीफ़ फरमा है जो नायब इमाम है मुसाफिर खाने की मस्जिद के। आप बेहतरीन क़ारी है, आपकी अज़ान सुननी हो कभी तो आप तशरीफ़ ले जाएं मुसाफिर खाने की अंदर की मस्जिद में, आपको बेहतरीन अज़ान क़ारी साहब की ज़ुबानी सुनाई दी जाएगी। मैं दरख्वास्त कर रहा हूँ क़ारी सरफराज। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
سبحان الله ما شاء الله سبحان الله سبحان الله لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. قل إنني هداني ربي إلى صراط مستقيم. الله دينا قيما ملة إبراهيم حنيفا. وما كان من المشركين. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له. ما شاء الله قاری صاحب ما شاء اللہ بھائی سینے کا زور دکھا دیا ہے قاری صاحب نے. سبحان اللہ کہیں ما شاء اللہ ما شاء اللہ. لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. ما شاء اللہ. بسم الله الرحمن الرحيم. شکریہ ما شاء اللہ. سبحانہ وتعالی. إذا جاء نصر الله والفتح. إذا
मजीद माशाअल्लाह। فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله يقول لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ما شاء الله ما شاء الله. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. ما شاء الله.